گیل قصه. امشب قصه منم هیا ایسم، نویسا و راوی جواد اصغری، اجرا شهرام دفاعی، میترا سعیدیان و رخشان اصغری. رشتی گویش مرا. دیچین وچین جواد اصغری. برنامه گیل قصه کانال میان جمو جوره بسته. مولوک خانم همسادن کجیگینگایانه نتانستی تحمل بکنه. هتو که آشپزخانه میان کاسماسیه بشر بشر کدانده بو خوره گبزه یا گفتی اکور کردکاران پاک مره وچرخانه چند در زمد و لیلا کردکاران وسی می ناجدان خوشک بیو ایتا بگو ویشته و وسی همسایان امره می دیل مرام بزنه. منصورم که گنایان تابده همش می گردن حتی که بخانه جغ دکه بیو اونو ویشته. مولوک خوره بگو کدانده بو که کلید وفل درون بچرخه سپسی در وازه بست. منصور ایتا کشیدن ساک به دسته گفته با ما بودورون. لکن دا آدمان منسان خو کتا رختاویزی رو برگد. ساکا بنا رختاویزی جیر روزنامه یا اوسد. چیه؟ بازم تی اخم بیجیری که مرده؟ حبی ساورایان میان اشهر اوشهر و دنده بزنم. هر واله و 40 تا مسافر خورده فرمایش انجام بدم. خدا خواستی که ای سفر این نفر درست حسابی می پشت سر صندلی رو نشته بو بتنستم 3-4 ساعت اکور کردکاران دکتر رو تعریف بکنم. خواه حسا او ساک میان ابچینده بسته چیه باوردی؟ بگفتم که آقای دکتر سفارش بسی ایتا آچار فرانسه بهم شاید اکور لیلا کله بکارته بوده. خیر باشه چجور دکتر بو که تر اچار فرانسه نسخه بینویشت؟ یکو ایتا اشکستن صدا اوشان باخو بودو بستید لیلا اتاق اتاق میان خیلی دورشین بود. دوشکچانه جه دیواران کنار اوساده بود خوره ایتا کشیدن جاجیگامانستان چکوده بود. بشکست گلدان همه جا بلاغا بستو بود. لیلا پاجا خون بستی فرشو. خوب پای دست میان داشتی و اون نگاه کدی و زهر کشی. خدا بگم تره چی نکنه لیلا. چند در وسی بگم مواظب ببو. بینین فرش سر چی بلا باوردی؟ منصور در وازه کود بینیش لیلا بیجه. بازون بگردز خوزن فاندرس بگفت زوباش بوشو مره ایتا باندی پارچه ایچی ببر هنه پای دوادم. اها زوباش مره نگاه نکنده. لیلا هتو ونگ زیو زهر کشی. چرا بیکار نینشنی لیلا؟ آخر تو گلدان امره چی کار داری کور؟ میکنه بکی آقا جان اونه کاره مریم بشکنه. مریم دکیسه لیلا. ای خدا بازم دکفته هپره گفتن و خیال کدن دختره. تو آخر امر تو رو دیوانه چکنی. تو خیلی بدی همش مره تشر زنی. مولوک او تو که بغز اون گله دخشرده داشتی و حق سعی کدی خودش غرور امره و نالت شمان عرصی دربایه بوشو اتاق میانو پارچو بیداشتی جاویا باوردو بنا منصوری برجه جارو خاکنده زا اکسادو اتاق شیشیانه جارو بکود. لیلا جان من کی دنم گلدان خودت بشکنی. بازون اون پا بنده کی توشکی زنده بو لیلا دوبارده خود زهر امره مقداره کی اتاق گوشه نانه درون خفته بو بیداره بود. بفرما انقدر زهار بکودی که زک بیداره کودی. بازون بوشو مقداره نانه درون اینجا بیرون ببرده اون شیر دانده بو کی منصور لیلا یا بلند کود ببرد آشپزخانه کنارو بینشانه موبل سر تلویزیون جلو. لیلا تلویزیون کنترل کی اوساد اون صدای بلندتر بود. مقداد که خمار شیر خوردنده بود تلویزیون بلند صدا وسی دوباره زهر کردن شروع بود. مولوک زاک شیردان امره ساکت بود. منصور تلویزیون کنترل لیلا دستی جا فگیفت و بگفت انقدر از چرت پرت علیکی فیلمان بیده ای تر دایم خیال بداره.
امشب امر شام خواهی بدی خانم یا نه؟ لیلا حسی که مرغانه بگودی ایبچه تی برار نانوی تکام بدن بلکی ساکت به تی پیر سفره بنن ویلا مرا خوره. نخوام مرا ویشتایه همش اون شیردی اون کشگیری اصلا خام بشم خودم اتاقمه اصلا مقداد دوست نرم. خب پای که زمین بنا ایتا زهار بوده پسی مقداد سده دوباره بیشتر بوست. فیر جو خودش جا بریشت اون کشه گفت ببرد لیلا اوتا. لیلا یا زمین رو بینشانی و لیلا خو اسباب بازیان وره مشغول بوست. دوباره منصور کله روزنامه خانی هم را گرم بوست. تو که گفتی طرف ویشتایه تاج دهن نکفته بیاده آقا. لیلا اتاق جا صدایی نمون. منتظر وقت بکی ای وردیم ایچی بشکفه. ملوک یواش اتاق درگاه جا اتاق درونه فاندرست. لیلا خودش هم را گب زنده بود. مریم ایوار آقا جانه نگه که من گلدانه بشکنم تو ناراحت نباستن و نالم تر دعوا بکنه. خب منم که انقص گلدانه نشکنم می دست بخورده بشکفته می پایم که درد بگفته بیدین چقدر خون با ما. اگه هیچکی نگی او فیلم من هستن ترمی امره پرگیر قالی رو سوار کنم برام آسمان جوری پس اون تره ایت تلایم و عروسکینم. آخه منم تلایم و عروسک خیلی دوست دارم. پیر در باز کود با ما اتاق درون. لیلا بغل بود ببرد خواهم را میز کنار سندلی رو بینشانید. لیلا ایتا خالی بشخابا بنا خودش بشخاب برجا و بگفت الان تره قضا فدا مریم بازون بیشیم بازی بکنیم. آقا جان مریم غذای دوست نره اصلا منم دوست نرم. نیمرو خوری لیلا تری چکونم اگر غذا نخوری نتنی پیله بی دختر بیدین مستانتی عمود دختر چاقا بسته اون هیچ زماد نگه غذا نخورم تو خیاتو لاغر بیسی حساتی چومانت دود تر خم ایچی نشان بدم. زاک جه سفره سر کوی بردن داری بدر خو غذای بخوره. منصور ایجور کی لیلا ملتفت نبا خود زن اشاره بزه کی تم بسنه. آچار فرانسه. لیلا خود درالس بنا خودش چشمان رو پیر اون کشا گفت ببرد مقداد نانو ویجا بگفت حساتی چومان وازه کن نانو درون فندر. لیلا خود چشمانه که بازه کود ایتا قشنگ تلاویم و عروسه که بیده کی مقداد سر جرنایه. وای چقدر قشنگه آقا جان. آها لیلا جان تیشینه مقدار دنسی تو عروسک دوست داری عروسک ترفه گفته. لیلا عروسک اوسد و ببرد خود دماغ ویرجا و بو بکشه. ایفچه اون طلایی مویانه دستاسی پسی کشاگی. بازون یواش فچمست و مقداد جوله خوشده. نانو ویرجا پاچوک بینیشت و چند تا خوب براره تکان بده پسی و سر بنا نانو دستی سر چند زماتی که بگذشت خود چومانه فوزی پسی بایه خواش. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.